الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون وقال النبي صلى الله عليه وسلم ما نقصت صدقة من مال اللهم آنس وعشتنا في قبورنا اللهم ارحم حالنا وارحم عيالنا اللهم إياك نعبد وإياك نستعين اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك اللهم يا مقلب القلوب ثبتنا على الإيمان ثبتنا على الإسلام اللهم انصر الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين وذلل الشرك والمشركين وذلل الظلم والظالمين وذلل النفاق والمنافقين اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار رب ارحمهم كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منه والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين مرسلين نهدى إماما رحمة للعالمين مرسلين نهدى إماما رحمة للعالمين توت رب سند مهمانا رحمة للعالمين
آمین ٹوٹ رب سند مہمانا رحمت للعالمین کس یتیمن لاج تھاوان بے کسن ہاتھ روٹ کران کس یتیمن لاج تھاوان بے کسن ہاتھ روٹ کران کس ضعیفن بور ساران رحمت للعالمین کس ضعیفن بور ساران رحمت للعالمین از بڑ موجا دو ہے سختی انانتس سرورس از بڑ مو جادو ہے سختی انانتس سرورس مگر یوڑ کیا شفقت چھاوان رحمت للعالمین یوڑ کیا شفقت چھاوان رحمت للعالمین مرسلینان خود اماما رحمت للعالمین اترکت ہچنو اونک زندگی ہند ہر قدم اترکتی تیچ نوونک زندگی ہند ہر قدم امت از بور احسانا رحمت للعالمین امت از بور احسانا رحمت للعالمین تا قیامت دنیا ہس پیروی پز تس کرائی تا قیامت دنیا ہس پیروی پز تس کرائی آب کوثر دام چاویک رحمت للعالمین آب کوثر دام چاویک رحمت للعالمین ٹوٹ رب سود مہمانا رحمت للعالمین روز میں شر ساری نہیں آس بس نفس چے پکار روز میں شر سارے نہیں آس بس نفس چے پکار تت بلالس کر سفرش رحمت للعالمین تت یت جماعتس کر سفرش رحمت للعالمین عالمین مرسلینن خود اماما رحمت للعالمین ٹوٹ رب سود مہمانا رحمت للعالمین سوری حمد و ثنا بزرگی تو برتری خود حقدار ہر آن تا ہر شاہ ذات ذوالجلال حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو جل مجد ہو اس اللہ تعالی اکس انسانس بار بار چھپاون یاد ذکر ذات چھ پاک صاف تو منزہ سزاد یس سے بار بار چھے قریب کرن تات رشتس یس سے بار بار چھے رہبری کرن رہنمائی کرن تو کتھ کوٹ کرک پنن
یہ رشتہ پیش در دربار حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو اس انسانس عقیدہ توحید یہ اکس انسان سند اخ روح اگر نا عقیدہ توحید آسے راسک چھڑسی زوس کیا چھے شو چھڑسی جسمس کیا چھے شو اگر انسانس روح آسے کت لگن تو تتام عبادات کت لگن تو تتام منگ منگ کت لگ تو تتام تقدو یہ تتام نا فکر آس تورمت مون مت آس زون مت آس کن ذات ذوالجلال حضرت جل شان ہو جل ذکر ہو یہ دعوت دیت پیغمبران عذاب صلوات اللہ علیہم اجمعین یم سات تمن کا پریشانی سپدے تم سات کور تمو مظاہر تم سات گون تمو پن رشتہ با حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو کیاز اخ انسان اس کا عمل کر اس کا کام کر ہرگاہ امس ات کام اندر امہ اللہ تعالی سند ورائے رضا ورائے بدل کا مسئلہ اس بدل کا مدعا اس بدل کا مقصد اس زہائیں گسنے انسان روی زمین اندر کامیاب تد کریو قارون تیواریہ کے تد کریو فرعون تیواریہ گمنت تکبر مگر اللہ تعالی یل ذلیل کرنس پہ آو صبح قیامت استام برس لانت فرعونس پہ تدیس حبشک بلال رضی اللہ تعالی عنہ تدیس فارسک سلمان رضی اللہ تعالی عنہ تدیس رومک صحیب رضی اللہ تعالی عنہ تدیس گفارک ابو ذر رضی اللہ تعالی عنہما یمن چمکو مقدر پروردگارن مگر کھار گو ہمسائے ابو جہل اس بغل سندر اس روزن محمد رسول اللہ کھار گو ابو لہب اس پتر اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے گس خوش قسمت زانن پانن پان یل انسان اس دین اک آسے اللہ تعالی ہن فہم کرمت عطا یل اللہ تعالی ہن یہ سوچو بیچار آسے کرمت عطا یل اللہ تعالی ہن یہ سعادت مندی آسے حاصل کرمت یہ آسے سمجھن کن چھو ذات ذوالجلال حضرت جل شان ہو جل ذکر ہو بلال اس گونن تھزر ابو جہل پیو پتھر سلمان اس گونن تھزر عتبا پیو پتھر سلمان اس گونن تھزر اور ات معاملہ سے اندر جس بدل سے اندر روز روز عبداللہ بن ابی سپو پتھر کیا روزک نو وقت حضرت بلال غلام اس نش رضی اللہ تعالی گو انسان اس گسی عقیدہ توحید راسک آسن بر الحمد ثنا پت درود سلام بنن برذات مقدس یہود نام نامی اسم گرامی چو حضرت سید المرسلین صلی اللہ علیہ وسلم حمد ثنا تو درود سلام پت گئے ساری مقدس جائی جمع آغاز اس اندر کرو رب کائنات زارو پار رب اس عرش والے آز کر جے سون ہم تو غم دور سان پریشانی کر جے دور سون سب خطا کر جے معاف سون لکڑی بڑی گناہ کر جے معاف آمین یا رب العالمین یہ سوری جمع گچھن یت نیرن یت اچھن نماز پڑھن یمن نہ توفیق آس نبر کن آس توفیق آس ہوٹلن اندر آس توفیق آس گاڑین اندر فضول آس مگر اس توفیق اس پہ ہنا احتساب کرن پنس پانس اس پہ ہنا لیبل لاگن پنس پانس کم چیز تم یمو سوت اس یہ گنٹ ڈوڑ گنٹ قبول کر ذات ذوالجلال حضرت کم تم چیز یمو سوت اللہ تعالیٰ کر رحم دوئی گنٹ بعد ڈوڑ گنٹ بعد انسانس حاصل آسنا بس گل مسجد اندر اس اچن اخ چیز ہو جو تھون ملحوج نظر سب رضا حضرت جل شان ہو جل ذکر ہو گمن تو تکبر گھن
بلکہ نماز پڑھ سانی کم سوزن یوتھ تان ویچ پروردگار کیا کرنے یہ سفر قبول یوتھ تان ویچ رب العالمین کیا ہیکن سانی نماز سفارش یہ گھ آسن اذن ذات ذل جلال حضرت جل شانہ ہو جل ذکر ہو کیا حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ کرن روایت تمن بون ہو اس بوزن محمد رسول اللہ تمہ سات تم سات شخص آخو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتن لوگ عرض کرنے در خدمت نبی برحق صلی اللہ علیہ وسلم نبی رحمت تم سات کیا کیفیت آسے یل سوال آسے سوال کرن جواب دنوال آسے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال اس کیا کیفیت آسے سب دار ابو امامہ کرن بیان رضی اللہ تعالی عنہ دبن شخص آخر در خدمت محمد رسول اللہ عرض کرن دبن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ایک از خیال تمس انسانس متعلق یس اللہ تعالی سنجے وجہ اندر نیری پانن پان ہیت اللہ تعالی سنجے وجہ اندر کری پانن پان فدا یا رسول اللہ قربان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس شریک گچ میدان کارزار ساندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتن آسی امس انسانس خیال میں گوس اخ میلن اجر تو ثواب لفظن گس کرو گو مے گس میلن اجر تو ثواب بی آسس یہ غرض بہ گوس ہنا شہرت یافت گچ مے گس ہنا شہرت ملن مے گس ہنا ناؤ ملن مے گس میون ناؤ گوس اونچا گسن مین کرک گس اونچا گسن میون ناؤ میان ناؤ گوس چرچ گسن کائنات سند امس متعلق کیا حض خیال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم تو کیا چھو امس انسان فرمو کہ لا شیئن امس انسان اس گونے کی ہی یم پانن پان رب سے جو وقت اندر ترو خون بہوون پانن اسلام کی سر بلندی خاطر بدن کوئی خاطر نہ ام پتن اوسس یہ گارس اک گچھ بہ اک گچھم اجر میلن جنت میلن بی گس میں ناو گچھن بلند لا شیء امس انسانس گون کی ہوش اشکرن بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال کرن دوئی ملٹ سوال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال دہراوان یل دوئی ملٹ دیتن سوال تری ملٹ دہراون سوال در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پتن فرموس ان اللہ لا يقبل من العمل الا ما كان له ایمان یارا بے شک چھن اللہ تعالی کہائی عمل قبول کرن تو تتام خالصا واتبعنی وجہو ایمان یار یت اندر نہ خالصا ش رضا یا حضرت اللہ کاسا عمل چھن قبول گژھن یت اندر بدل کان رائے آسی اگر کان عمل چھو قبول گسن خالصا سگج خالص آسن برزائے حضرت دراوک مسجد اندر بدل کان کام سوچت تو سمجھت نیر جنا دراوک مسجد پاکس کو بدل کان چیز تھوجن زیانہ سندر کے
کمی جزار لگ زن شارت خاطر کیا صدر عزم لاغن شارت حاصل گسن خاطر بلکی یل چا جمعہ دو صاحب پلو لاغ کیا عزم لاغن برزا یا حضرت اللہ دبن جو چون فرمانی محمد رسول اللہ مزید اندر آگ دبن جو بز گچم روز رسول ذات زل جلال یا حضرت اکرہ ہو یم انسانن رضای حضرت اللہ خاطر کت کام کر تمس فرمو قرآن مجید ومن یتق اللہ یجعل له مخرجا یس اللہ تعالیٰ بنو کھوچن وول یم پنن پان بنو اللہ تعالیٰ سندس دربارس اندر کھوچن کھوچن وول فوائرزقہ من حیث لا یحتسب مشکلات و اندر چھس کرن پروردگار بیس چھس رزقچ وسعت کرن ذات ذوالجلال حضرت مش بار بار ونمت یت ون انشاء اللہ ز چیز یا قرآن مقدس اک سائڈ بی سائڈ سوچ ذاتی رائے یا پن جائے پن پان صحیح قرار دیوان دپان نہ صحیح نعوذ باللہ قرآن مجید چھ غلط استغفر اللہ یا دپان قرآن مجید چھ صحیح غلط مگر یم سات کائناتس اندر نظر تراو پن نظر درو زی چیز لبو امہ سات تی قرآن مجید نت سن ذاتی رائے نعوذ باللہ یا قرآن مجید غلط نت سن ذاتی رائے غلط یہ انسان ماننے خاطر گھن تیار رب فرماون ویرزقہ من حیث لا یحتسب امس انسانس رزقک سبب کرن ذات ذوالجلال حضرت ترو اتھی وچو ونکن معاشرس اندر ایم بی بی ایس ایم فل بی ٹیک ایم ٹیک ایم ایس سی ونکن وچو پی ایچ ڈی کتیا ہولڈر ونکن بہت کتیا ہولڈر بہت مگر رزقک سبب چھ کی ربس کرو زار پار عرش مجید کے آغاز کر سانے نوجوان وسعت روزی عطا وسعت روزی کر عطا پردگارہ آج کر ملت کن جوانن وسعت روزی عطا آمین یا رب العالمین مگر یہ ایم بی بی ایس کرت یہ ایم ایس سی کرت یہ بی ٹیک کرن پت یل امس دعوت ونو کیا چھ چانہ خاطر دعوت کت کوٹ کاسی چاہیے رزقچ پریشانی رب العالمین یہن چھن یہ ماننے خاطر گھن تیار مے ون گوڑے یس ونکن معاشرس اندر مول تہ پریشان موج تہ پریشان بین تہ پریشان بوئے تہ پریشان گہے نکاحس بنن رکاوٹ دہن ورین روزگار وہن ورین روزگار پنچہن ورین روزگار پی ایچ ڈی کرت بہت گرس اندر دپان سوری مکلو مے کرت مگر ون چھس پراران کر یہ آرڈر تو بہ کرا یہ آیت چھنہ امس اتی اچھنا تگن وچن اللہ تعالیٰ سن فرمان کیا تقاض کرا یل پڑھن وول بنو یل وچن وول بنو اس کور قرآن بیان اس کور بیان محمد رسول اللہ یس فجر نماز پڑھ کنٹینیو فجر نماز پڑھ کنٹینیو تمس انسانس رزقچ پریشانی کاسن ذات ذوالجلال حضرت اللہ گوڈنک سے نسخس اندر آ سون نوجوان پھیل ات ایم بی بی ایس کر ات ایم ایس سی کر ات پی ایچ ڈی کر ات ایم بی بی ایس کر مگر یل امس ونو بیان ہا کور محمد رسول اللہ اللہم بارک لامتی فی بکودہا بیان کر محمد رسول اللہ فرموک صبح کس وقت اندر چھو برکت تھم ذات ذوالجلال حضرت جل شانہ ہو جل ذکر ہو صبح کس وقت اندر
گوٚو اَتٮ۪ن چھُ فِکرِ تَرُن صُبحٲے ٲسۍ زیو پَنٕنِس رب العالمیٖنَس نزدیٖک گژھان اللہ تعالیٰ آسوٕ رِزقٕچ پریشٲنی دوٗر. گۄڈنیُک نمبر پیٚیہِ صُبحٕچ نٮ۪مازٕے مُسلمانَس, گوٚو أتھی یہِ فیل, ووٚتھ یہِ 8 بَجہِ 9 بَجہِ, یہِ چھُنا سانٮ۪ن گَرَن ہُنٛد آز تہِ حال, 9 بَجہِ 10 بَجہِ ووٚتھ نِنٛدرِ, گوٚو ییٚلہِ أمِس رِشتہٕ جوڑُن اوس کٔمِس ذاتِ ذوالجلال حضرت, یہِ اوس ٹایم, یہِ اوس وقت, یہِ اوس اَمہِ ساتہٕ کلاس ایٚٹینٛڈ کَرُن, یہِ اوس اَمہِ ساتہٕ منٛزٕ منٛزٕ کَرٕنۍ دربارِ حضرت. ییٚلہِ اِنسانن یہِ وقت ترٛوو کیٛاہ لَبہِ اِنسان دۄہَس فتح تہٕ کامیٲبی. اَوَے کوٚر بیان جِنابِ نبی برحق صلی اللہ علیہ وسلم بروایت حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما روایت کران, دپان سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول, میانیو گوشو مبارکو بوٗز, بہٕ اوسُس اکہِ دۄہ درخدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, لو انکم توکلتم علی اللہ حق توکلہ, بیان کر جناب محمد رسول اللہ, فرموک اگر تُہۍ لوٗکھ, کٔمۍ فرمو محمد رسول اللہ, اگر تُہۍ لوٗکھ, اگر تُہۍ لوٗکھ توکل کٔرِو تِتھٕے کٲٹھۍ حق توکلہ, یِتھ کٲٹھۍ تُہۍ حق چھُ اللہ تعالیٰ سی توکل, اگر تُہۍ توکل کٔرِو دربارِ حضرت, مگر مےٚ گژھِ معٲفی دِنۍ, یہِ توکل چھُ اَسہِ رِزٲرٕو تھوٚومُت, یہِ چھِ سِٹپنی تھٲومٕژ نوجوانن توکل, یہِ چھِ اَسہِ فارمَلٹی تھٲومٕژ, ییٚلہِ أسۍ تَپٲرۍ گژھو پھیر پَتہٕ دَپو وۄنۍ چھُے مےٚ توکل کوٚرمُت دربارِ حضرت, توٚتانۍ گٔے 4 تہِ توٚتانۍ گٔے 5 تہِ توٚتانۍ گٔے ٹیبلہٕ أنٛدٕرۍ تہِ, توٚتَتھ تام گوٚو پَردٕ أنٛدٕرۍ تہِ, توٚتَتھ تام گوٚو گَری 2 لَچھ تہِ 2 لَچھ 50 تہِ 100 تہِ أکِس, پَتہٕ ییٚلہِ ساروٕے کھیٚو کوٚرا دَکہٕ پَتہٕ دوٚپُن مےٚ چھُ توکل کوٚرمُت دربارِ حضرت, یہِ چھُنہٕ توکل کیٚنٛہہ. فرمو محمد رسول اللہ ہرگا تُہۍ تِتھٕے کٲٹھۍ توکل کٔرِو کِتھ کٲٹھۍ, ہرگا تُہۍ کٔرِو تِتھٕے کٲٹھۍ اللہ تعالیٰ ہَس پٮ۪ٹھ توکل, بروسہٕ کٔرِو تِتھٕے کٲٹھۍ یِتھ کٲٹھۍ اکھ جانور چھُ اللہ تعالیٰ ہَس پٮ۪ٹھ بروسہٕ. صُبحٲے چھُ مال پھلان, چھنا پھلان, ییٚلہِ مال چھِ پھلان اَمہِ پَتَن چھِ ژَرِ نیران پَنٕنۍ سۄ بوٗلۍ کَران, کاو آلیو اَندَر نیران پَنٕنۍ سۄ بوٗلۍ کَران, کامہِ دۄہَس پٮ۪ٹھ چھَنہٕ نظر آسان کیٚنٛہہ, یہِ چھا ضروٗری, کانٛگر بول چھا آلو کَران, نہ کانٛہہ چھُنہٕ آلو کَران, سٲری جانور نیران, مگر یِمن چھُ آسان بروس چھاوناونٕچ تہِ چاوناونٕچ ذِمہٕ دٲری چھِ ذاتِ ذوالجلال حضرت. فرمُکھ اگر تُہۍ تہِ یِتھٕے کٲٹھۍ بروس کٔرِو پَنٕنِس رب العالمیٖنَس سۭتۍ, یِتھ کٲٹھۍ جانور چھِ پَنٕنیو آلیو اَندَر نیران مگر شامَس چھِ شِکم سیر گٔژھِتھ پَنٕنِس ٲلِس اَندَر واپَس, ہرگا تُہۍ تہِ یِتھٕے کٲٹھۍ بروس کٔرِو ذاتِ ذوالجلال حضرت, زٕہٕنۍ روزِ نہٕ أکِس اِنسانَس رِزقٕچ پریشٲنی کیٚنٛہہ, مگر توکل گوٚو نہٕ یہِ توکل کیٚنٛہہ یہِ أسۍ وَتہِ پٮ۪ٹھ چھِ وَنان, یۄس کَتھ سانٮ۪ن گَرَن اَندَر چھِ عام, نٮ۪ماز نہٕ زٕہٕنۍ, زکات نہٕ زٕہٕنۍ, حج نہٕ زٕہٕنۍ, عُمرا نہٕ زٕہٕنۍ, روزَن نہٕ زٕہٕنۍ, دَپان مےٚ چھُ پُشرومُت ذاتِ ذوالجلال حضرت, مےٚ چھُ پُشرومُت, تٔمِس کوٗتاہ رٲج آسہِ روٚب, ییٚمۍ توکل آسہِ کوٚرمُت مگر پَتہٕ آسہِ نہٕ وفادٲری ہُنٛد ناو دربارِ حضرت. جل شانہُ جل ذکرہُ آی چھُ اَسہِ بیان کرنہٕ آمُت, ہے مُسلمانو صُبحٕکٮ۪ن یِمن صُبحٕکِس وقتس اَندر ٲسۍزیو یِوان, پَنُن سجدٕ ٲسۍزیو ترٛاوان, ڈٮ۪کہٕ ٲسۍزیو نٮ۪مراوان, سجدٕ ریز ٲسۍزیو سپدان دربارِ حضرت. جل شانہُ جل ذکرہُ, اللہ تعالیٰ سٕنٛزو رِزق تلاش کران, ییٚتہِ دوٗریو اِنسان تَمہِ فرمان نِش یۄس کِتاب ترٛٲومٕژ ٲس کایناتَس ذاتِ ذوالجلال حضرت.
دوریو انسان تم فرمان نش اس فرمان ترویت گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا انسان توکل آش کر کمس سے پنس پروردگار سے امی خاطر حاضری تراوی اس در دربار حضرت پیٹھی توکل چلان پیٹھی انسان سن سفارش چلان کیا منع کر محمد رسول اللہ غیر شرعی تو اگر تہ کا کلام آسو کر نماز چھن کنی روز چھن کنی حج چھن کنی انسان سن ذکر اذکار چھن کنی بد کامین اندر چھ انسان ملوث مگر ام پتن چھ بیت پنن پان دعوا دارن سویت کرن شمار تچے پتا کت کڑو ستاو کل کرنے یوا تدوس پھاکے آسن محمد رسول اللہ تدوس جسم مبارکس کانی گڑن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاج اوس آئے رسول صلی اللہ علیہ وسلم ترن ترن تو چورن چورن دوہر پھاکے آسن مگر ست بچ تم انسان اس ترو قرآن چل قرآن ترائیت چل اس اوی چھو ونکن کشیر اندر تی باقی مما یمن اس باقی ملکن اندر تی یہ کمزوری نظری گچان پی ایس ڈی کریت تی چھو نوجوان خودکشی کرن خطر گچان انسان پڑیت تی لیکیت تی مگر سنسک ترو یس نسک بیان کر ذات ذل جلال حضرت اللہ جل شانو جل ذکر ہو تج رب فرماو مبن تو دور جو نہیں کیا ولو ان اہل القرا آمنوا واتقوا اے پنس پانس ایماندار ونن والو ولو ان اہل القرا آمنوا واتقوا لفتحنا عليهم برکات من السماء والارض رب کرن بیان پنس کلام مقدس اندر اگر از یم اہل القرا یم بستی و ایمان ان یا رسول اللہ لگایو پنس پانس پٹ لیبل اہل القرا اگر یم واتقوا بڑن ایمان واتقوا پت کھوچن میں لفتحنا علیہم فتح کرک پروردگار برکاتم برکت کرک پروردگار زمین انت آسمان اندر یا رسول اللہ یل اس یہ آیت وچھو اللہ تعالیٰ ہم چھا پانے سانی برکت جمع دے چھنا اللہ تعالیٰ ہم پانے سانی برکت جمع دے نمت ویز اللہ گوش اتمامل سندر آز پنیس پانس کرو محاسبہ دبو اشت من اندر یمن اہل القرا آمنو واتقو اشیم ز چیز اکو ربن بیان ایمان بی کو ربن بیان تقوا یمی سندر ایمان تا تقوا لفتحنا علیہم برکات من السماء والارض تہند خاطر چریز کو تلاش تھومت برکات من السماء والارض آسمان تو زمین اندر ذات ذل جلال حضرت تہند خاطر چھ برکات لگتا پنس پانس لاگو لیبل چھو اس کت حدستان چھ ایماندار اس کت حدستان چھ کھوچن بول ذات ذل جلال حضرت اوائی چھن سون دعا قبول گچھن کیز یم قومن کر فارملٹی پور یم قومن پر تمی دو صبح نماز یم دو سری نگر اس اگزام مگر صبح او ساڑی اٹھ شہر وات یہ وتنا رات رات کی تھی ام دو پیو مس رات کی تھی واتن کیز گچ اٹھ بج روما سندر واتن اگزام حال سندر واتن یو تن دو پانچ بج گڈنت پڑن گری نماز گرز بندی ہز نماز ام پتن دراوی کون اگزام حالس کون یل توڑا آو شامن گر تی دو مل تی دو ماج تی دو دو پک ہیر تھوک مدی بچو امی سوئن جاو نا بی دو شنگی دہی بچتا آئی گو یس نماز ہمی سات ضروری رب فرمامن آمنو گرنت گسو تو ایمان دار آسی مگر کی تھی ایمان دار تدیوز بزرگ آکھ وجو توکل کت چوانن تو ایمان کت چوانن اللہ تعالیٰ کرنا ساری نیز ایمان سید مالا مال ایمان ورے کیا شوب چھو اللہ
ژھوڑی دعویٰ کرن کت لگہ اللہ بیان کور محمد رسول اللہ فرمک قیامت گچ بپا بس کرک دون امتی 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 مے نش تی جماعت مے نش تی وادی جماعت مگر بہمت جماعتس آلو کرن تریش چاوی توڑی یہ مواننا واپس یم ناز چن چون امتی یا رسول اللہ یم از تم امتی یمو چونس بید چونس دینس اندر تم چیز اس کرمتی ایجاد یمن ہود نی یمن اجازت اوس یمن چا کرمت اوس گوز گساو ناسن تمن اندر سون وطن گسنا سون تت خلاف بہن تت خلاف اس گسون تمن بدعتن تے خرافاتن اندر گسن یمن اندر ناراض شو ذات ذل جلال حضرت بزرگ اخ اس بزرگ واریا کمزور چھ واریا غریب چھ گھر اندر آز کرن غریبن غربت دور پروردگار آمنو گڈنت گچ آسو وقت تکو کن پتن گچ آسن تکوا یمس انسان اندر یم ز چیز زہائی مد چھائس نہ ذات ذل جلال حضرت زہائی کرس نہ پن رحمت نش نا امید ذات ذل جلال حضرت مگر بزرگ تش تم انداز بزرگ تش گرس اندر یوان اچن کھن چنک سامان میسر تلن ات روپیہ سیت دینار درہم سیت وہ درا بازر اوت پور ووت اوت پور پہ رجبور رجبار پہ اسلام آباد ون کر یہ رزک کھین چن تلاش امس رزک واتن گھر کالچن عیالس کی عیال پھاقے بور ہک برداشت کرت مگر لکٹ سن مان درو یہ پن یہ رسد ان خاطر پن یہ اوٹ ان خاطر پانس یہ خوراک ان خاطر کالچن عیالس پکن پکن دکان اخ دکانس نزدیک گو دکانس پہ کھوت سودا گچے مگر پتکن اللہ تعالی سند اخ کمزور یمن متعلق فرموک لسائل والمحروم وفی اموالهم حق للسائل والمحروم جمی سائل چاسن بغلن اندر تہج بستی اندر یم چھو تہج تم کمائی حق دار اس تہ پان کماو اس تہ مال آس عطا کورمت رب العالمین یہ پکن وچن پیت گئی کرکے دسا کہ راہ خدا فی سبیل اللہ یہ دپن نہ مش گھر عیال تہ فاقے پہ یم دینار یہ درہم کیا دم بہ سائلس گھر کیا کھان بہ عیال بدلاون وقت سائل بی پہ بتھ یہ ون امس نہ مے دہ راہ خدا فی سبیل اللہ کی آزمائش غریب سی آسان حضرت سہل بن سعدن کور اک دہ عرض در خدمت محمد رسول مے ون تو حض یہ آزمائش کمن زیادہ یا رسول اللہ گڈنت گئی انبیاء کرام صلوات اللہ علیہ دیم گئی اس یا جی صحابۃ الکبار رضوان اللہ علیہ تم پتن یس یوتا ایمان اندر آس تمس تیوتا آزمائی رب العالمین تمس تیوتا آزمائی پروردگار صاحب کرن کام یہ دپان بہ کیا دم یہ امس دپان نہ مے دس کی راہ خدا فی سبیل اللہ مگر امس ایمان امس رشت مضبوط ذات ذل جلال حضرت رب فرماون یل تہ مے سی توکل کرو رزق کیا چیز چور لچھ کیا چیز پانچ لچھ کیا چیز بس ضرورت اک توکل در دربار حضرت جل شان ہو جل ذکر ہو سائل درو سائل چھ سوال کرن آئی وچن والا دیکھنا کیا راہ خدا فی سبیل اللہ اند پانا چھ آزمائش انتل دینار کرن سوال کرن سوال یہ اک دینار یہ اک درہم دس نیر گھ کورمے حوال مگر اندر روز پریشانی بزرگس یہ دپن یہ اک دینار اس عیال گھر پھاقے اولاد ہونا اقواد ہونا اولاد دود انسانس کرہ نواز اولاد گھر پھاقے گھر واجن گھر پھاقے یم عیال ذمہ دار تم پھاقے سائل سائل نیو دینار تو درہم
یہ گو پریشان حال دوپن کیا کر وے مگر خیال آس دوپن اگر دینار مکلے مگر توکل مکلیو نا بوزو آمنو ایمان اوس امس کمس پر ذات ذل جلال حضرت یوسین دینار دیت اتن کورن کھوتنک اظہار در دربار حضرت دوپن اگر نہ یہ دینار امس دم دتن یہ دینار دراو یہ دینار دیت ام پتن ووت اکس جائیں ات وچن کوش پتھر لکڑ ہارو لکڑ چیر مچ کوش چیتی پتھر گو یہ کوش تلن ٹھیلس بر گر ترون اندر تاخچ آسے دور آسے درواز آسے مگر پان چاؤ گر حق توکل ہے رب فرماو تھی توکل یہ توکل تھی اللہ تعالی سیت کرنو حق تھی توکل تھو رب العالمین ام لگو پان واپس دو یہ گو مسجد اندر سج درے در دربار حضرت رب چی حال معلوم تھی پتہ چنس امس بندس اس علاج مگر بس توکل کران ٹھے نماز پڑھنے پتہ واتن گھر گھر وچن چوٹ تیار مشکی مشک گھر پھیرا گھر و گھر چوٹ تیار گرواجن وان سرتاج تل سا کر چوٹ تناول یہ کیا چوٹ کر تناول امس چھنا پتہ اصلی کیا معاملہ یہ کیا چوٹ کر تناول یل ام چوٹ وچ امس سج اش ددرائے نیرت امس سج اش ددرائے نیرت خانداری وس دس خیر چھا ز کیا چھک ودا دس ودان چھس نا امی موجوب مے ون تو اوٹ کیتھ چھ آز دس اوٹ چھت چھ واریاہ لٹہ اونمت مگر یتھ اوٹ چھ مے ونس تان زان وچھت یتھ اوٹ چھ مے ونس تان زان تہ وچھ مے چھ نہ یتھ اوٹ زندگی اندر وچھمت مزہ چھوتس خاندار بوز خاندار لوگ زیادہ وادنے خاندار چھ زیادہ وادن اے میانے سرتاج ژے کیاز چھک ودان ژے کیاز چھک روان دوپن ودن چھس نامہ موجوب ودن چھس یمہ موجوب اے میانے زوجا یہ اوس نوٹ بلکہ یہ تروم کوش یہ کوش کری آٹ صدر تبدیل پروردگارا حق توکل لے توکل کرو کمس ذات ذل جلال حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو تھی توکل کرو تیل چھ پریشانی اکس انسانس کی دنیا زندگی تنگ گھن موت آرزو کران دن سوری کورم مگر پریشان حال چھس رزقی چھ ملان دنیا باسن مے تنگ ام ترو فرمان اس ربن کور اعلان من عمل صالحا عمل صالحات کر من ذکر او انسا وهو مؤمن چاہے مذکر آسا یا معنس آسا مرد آستا یا مستورات آسنا بنوئی یم کیا کرن عمل صالحات او انسا وهو مؤمن یمو عمل صالحات کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لفظ گھسی انسان اعمال صالحات کرن مگر تلی کر اعمال صالحات یل امس اندر ایمانش مضبوطی آس عمل صالحات چھن توتت تام گھن کی توتت تام انسانس اندر ایمان قوی آس توتت تام انسانس مستحکم تو مضبوط رشتہ آس در دربار حضرت اللہ جل شانہ ہو جل ذکر ہو یا رسول اللہ ونت شخصن نیک عمل کر چاہے مستورات چھا مرد چھا مگر بشرتی کے ہم گھن آسے مومن بس یہ تو لفظ چھو مومن مومن بڑن چھن عام کتھا مومن بڑن بڑن چھ انسان اس مسلن نہیں مومن بڑن بڑن چھ انسان اس ہم ہنگر چھتا ہنگر ان چلن ماس نہیں مومن بڑن بڑن چور ٹائم نماز تو یہ گو مومن ام چھ کنٹینیو تھامت نماز مگر باقی معاملات اندر اتر نہیں گو مومن کی بیان کر قرآن مجید یم تہ نیک اعمال کر مرد مستورات مگر بشرط کہ تم گھن آسن
مؤمن فلنحيينه حياتا طيبة. یمن کرو اس عمدہ زندگی عطا یا رسول اللہ. یل ات اندر تے شرح پڑھو فلا نحيينه حياتا طيبة. یمن کرو اس پاک زندگی عطا صاف زندگی عطا یا رسول اللہ. یہ تو رب وانی پاک زندگی صاف زندگی تدا سا رزق پریشانی تدا سا بھی کن چیز پریشانی تدا سا کن ما تدا سا کیا کام تدا سا کیا پار. یہ تو رب وانی نحيينه حياتا. یمن کرو اس دنیای زندگی کشاد رچ یا رسول اللہ خوشگوار زندگی عطا. اتی چھ انسان پھٹن یل رب سن فرمان چھ یون نزدیک یا چھ اس ابزو نہ چھ اس مان نعوذ باللہ اللہ تعالی سن فرمان ابزو. یم سات اس یرشت مضبوط اس کرو تم سات بکھڑو مسلمان تم سات چل مسلمان تم سات دل مسلمان تم سات کر مسلمان رو گردان پنن یہ رشتہ پیش در دربار حضرت اللہ جل شانہ و جل ذکرہ ولا نجزی یدنہم اجرہم بی احسن ما کانا یعملو. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکروک رز زندگی عطا ولا نجزی یدنہم بی کرہوک یمن آمالن خود یمن آمالن متعلق اجرہم بی کرہوک رت اجر عطا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی احسن رتر خیر بلہی بی ما کانو یعملون. دنیای زندگی تی گشروت آخرت تی گشروت مگر واجہ عمل صالحات شرط چو بس چو بولن مومن. یعنی انسان پی ایس ڈی کرنا سید سید نماز اس پہنچن وقتن ہدا سی قائل یلی ایم بی بی ایس کرن کرن تی آسی تلاوت قرآن قائل یلی ذکر و اذکار آسی تمزاد اگزام حال سندر آسی رشتہ آسی مضبوط یلی کالج سندر بدترین حالات آسی نظرے گا تھا تمزاد تی رشتہ آسی مضبوط ذات ذل جلال حضرت رب فرماون فلنحيينه حیاتا طیبا. نتواری اتیم تی یہ مال مال تو مال آخر کار چو حتی ضرورت مل مقاب تو تتام روزن مال حلاکت تیند خطر یہ تتام تی مر گزار سادر باتن گو احتساب کرو لگن کلی سون مجزی دنر آسون لگن کلی سون اعتراف کرن تو تتام گو تتام نا آش توکل آش در در باری حضرتی واکر دعوانا الحمدللہ.